السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ اڄ جیڑھا نا زمین دی تیاری اچ لڳے ہیں۔ ہک گاݙی والا آیا کھڑے، او ہل شل مریندا پئے۔ پہلے میں تہاکوں زوم کر تے ݙکھایا ہے، او ہل مریندا پئے۔ جیندے اتے میں ٻیٹھا ہاں، لیزر کریندی پئی ہے۔ میں تھوڑا جیہا کوئی مسئلہ ہئی بیرنگ دا، استاد ہوری ڳئے ودن بیرنگ سیٹ کراوݨ۔ میکوں آکھن تساں ٻہو سئیں اتھائیں گاݙی کول۔ میں کہیا اوکے کرو، میں ٻیٹھا انہاں دی گاݙی دے انٹر اچ۔ او ڳئے ودن بیرنگ گھنݨ، بیرنگ گھن تے آندن، او پچھاں بیرنگ یعنی کہ نا ودن تروڑی، اتھے ساݙے کول آ ڳئے۔ انہاں آکھیا اساں اتھے گݙی کھڑیندے پئے، تہاݙے کول بیرنگ بھڄ تے گھدی آؤں، ول کم شروع کریسوں۔ میں کہیا کوئی مسئلہ ہی کائنی، تساں بیرنگ گھنو، اساں ٻیٹھے ہیں واسطے۔ ݙیہدے پئے وے، اے ویل پچھاں کھلے پئے ہن۔ ایں وجہ توں ٻیٹھے ہیں، یعنی کہ نا گاݙی دے اتے، 75 دے اتے ٻیٹھے ہیں، 640 او کھڑے۔ تے ایندے اتے اساں ٻیٹھے ہیں بھائی، ہوئے بھائی، انہاں آکھیا اساں بیرنگ گھن تے آوݨ۔ میں کہیا چلو ٹھیک، کوئی مسئلہ کائنی، گھنو، ول کم شروع کرینے۔ اللہ خیر کریسی۔ الحمدللہ لیزر سیٹ تھی ڳئی، تیار تھی ڳئی ہے۔ اظہر میاں، چلدی پئی ہے، ہیں؟ جی ہاں۔ کافی ٹائم دیر کرے سی۔ ملک بلال صاحب آیا ٻیٹھے۔ سرکس ݙیکھݨ۔ ہݨ کے سرکس ݙیکھݨ ویسو؟ بس یار، ہݨ عباس سݙے کھڑے ویندے ہیں۔ اے اساں سرکس دا، اساکوں گھن ویسو؟ ہیں؟ اساں نہیں آندا یار، ایݙو کم لیزر والا چلدا پئے۔ اساں نہیں آ سڳدے۔ اساں اتھائیں ٹھیک ٻیٹھے ہیں۔ ویندا پئے؟ ہاں۔ چلو ٹھیک ہے، خیر نال۔ اساں تاں ول ٻیٹھے ہیں میاں اتھے۔ او آ ونڄے تاں ول ݙسیندا تاں ول اساں ایہو کرینے ہیں۔